بسم اللہ الرحمن الرحیم. السلام عليكم إخوتي الطلبة، كيف حالكم؟ كيف الصحة؟ درسنا 60 وسندرس في هذا الدرس طلب الالتحاق، یعنی جب کوئی داخلہ کرتا ہے اور داخلے سے پہلے وہ کوئی عریضہ، کوئی درخواست لکھتا ہے تو درخواست عربی زبان میں کیسے لکھیں گے، آج ہم اس کے بارے میں پڑھنے والے ہیں. طلب الالتحاق، التحقا یلتحق، التحقا احمد بمدرسہ دار العلوم، بمدرسہ او بجامعہ دار العلوم. التحقا اس کا داخلہ ہو گیا، اس نے داخلہ لے لیا. طلب الالتحاقی داخلہ لینے کی طلب، گزارش اور درخواست. فكيف نكتب الرسالة والعريضة؟ كيف نكتب؟ ما طريقة الكتابة؟ وكيف سنشرع مثلا في البداية بسم الله الرحمن الرحيم، ثم هنا نكتب الاسم ونكتب الحمد لله، الحمد لله، أو نقول أما بعد، ثم نبدأ بالعريضة. فهذه الأمور كذلك بحاجة إلى التنسيق والترتيب والنظام. فكيف نكتب العريضة؟ تعالوا نتعلم كتابة العريضة، وهذه العريضة فقط لطلب الالتحاق. تعالوا نذهب إلى الكتاب ومن هناك نستفيد. جزاكم الله خيرا. بسم الله الرحمن الرحيم. عريضة، عريضة، عرض يعرض. أنا أعرض عليك الكلام، أعرض عليك، آپ کو یا آپ پر میں پیش کرتا ہوں. هذا معناه أعرض. فأعرض العریضة، میں عریضہ پیش کرتا ہوں. تو عریضہ اس چیز کا نام ہے جسے پیش کیا جائے. أنا أعرض عليك العریضة، میں آپ پر پیش کرتا ہوں ایک عریضہ، ایک چیز جو پیش کی جاتی ہے. فالعریضة بمعنى الرسالة. فنكتب أولا كلمات التقدير وكلمات التعظيم والتبجيل. نبجل ونعظم الشخصيات وهؤلاء الرجال الذين يديرون الأمور. فنقول إلى معالي الشيخ مدير المدرسة حفظه الله ورعاه، إلى معالي، المعالي إلى حضرات، ونقول إلى هؤلاء الأسياد، السادة الكرماء الذين يديرون الأمور ويواظبون ويراعون الطلاب. إلى معالي، إلى حضرة الشيخ مدير المدرسة حفظه الله. ثم نقول السلام عليكم، ثم نكتب طلب الالتحاق. ما هو الموضوع؟ هذه العريضة بمناسبة أي شيء، بمناسبة، أو هذه العريضة تتعلق بأي موضوع، فنكتب هنا الموضوع طلب الالتحاق. فأولا كتبنا العريضة، ثم كتبنا إلى سماحة الشيخ وإلى مدير المدرسة وإلى الشيخ الفلاني وإلى منتظم الأمور، منتظم ناظم، إلى منتظم هذه المدرسة. فهكذا نستطيع أن نذكر الأسماء والمسميات. ثم نبدأ بالموضوع ونقول من هنا أشعركم، أشعركم، تمہیں خبر دیتا ہوں اور آپ حضرات کے علم میں بات لانا چاہتا ہوں. أشعركم علما بأني الطالب، میں طالب علم ہوں، محمد محسن، قد درست الصف الثاني بمدرسة ابو حنیفہ، میں نے تحقیق کے ساتھ دوسری کلاس یا ثانیہ کو پڑھا ہے بمدرسہ ابو حنیفہ. واشترکت فی اختبار الوفاقی، اور میں نے شرکت بھی کی ہے وفاق کے امتحان میں. واشترکت وشارکت، شارکا یشارکو بھی کہہ سکتے ہیں اور اشترکا یشترکو بھی. شارکت فی اختبار الوفاقی، وفاق کے امتحان میں بھی میں نے شرکت کی ہے. ونجحت فیہ، اور اس امتحان میں نجح ینجح کامیاب ہونا. فیہ بتقدیر ممتاز، یعنی بتقدیر ممتاز، لیس جيد جدا ولا جدا، بل بتقدیر ممتاز جدا. فلذلك أنا أقدم حيث نلت 500 درجة، وأنا نلت كم درجة؟ 500 درجة
في هذا الاختبار أي في اختبار الوفاق. فهذا أشعركم علما، هذا حتى أنتم تعرفون استعدادي ومدى مستوى العلم لدي، حتى تستطيعون أن تفصلوا، تم فیصلہ کرو، أن تأتوا برأي بمناسبة أني أستطيع أن أكون في جامعتكم وإدارتكم أو لا. فلذلك أخبرت بأني اختبرت في الوفاق ودرجاتي هذا وتقديري كذا وكذا. فنتقدم. فحيث نلت، جہاں مجھے ملے ہیں، نالا ینالو پالینا. ماذا تنالو، ماذا نلتا، انت ذهبت الى الاستاذ، آپ استاد کے پاس گئے. ماذا نلتا، آپ کو کیا ملا وہاں سے؟ تو آپ جواب میں کہہ سکتے ہیں نلتو قلما جمیلا، میں نے ایک خوبصورت پین پایا. فهناك يقول انا نجحت فيه بتقدیر ممتاز حيث نلت، جہاں میں نے پائے ہیں 500 درجہ، 500 درجات اور ارقام. اس کے بعد وَأُرِيدُ، اور میں چاہتا ہوں. پہلے تو اپنے بارے میں سارا کچھ بتا دینا کہ میری یہ کیفیت ہے، یہ نوعیت ہے، میرا یہ مستویٰ ہے، میں نے اتنا کچھ پڑھا ہے. وَأُرِيدُ وَأَنَا أُرِيدُ، اور میں چاہتا ہوں. الآن، ابھی. أَنْ أُوَاصِلَ، کہ میں آگے بڑھاؤں اپنے اس تعلیمی سفر کو. أَنْ أُوَاصِلَ دِرَاسَتِي فِي رِحَابِ مَدْرَسَتِكُمْ، آپ کے جو مدرسہ ہے اس کی چار دیواری میں. وأريد الآن، اور ابھی میں چاہتا ہوں. أن أواصل دراستي في رحاب مدرستكم، تمہارے مدرسے کی چار دیواری میں. تحت رعایتکم، تمہاری نگرانی میں. فالمرجو، تو یہ امید کی جاتی ہے. رجا یرجو، فالمرجو. أنا رجوت منك الخير، میں آپ سے خیر کی توقع اور امید کرتا ہوں. ماذا ترجو من الأستاذ، آپ استاد سے کیا امید لگائے بیٹھے ہیں. انا ارجو منه انه يعلمني العلم الشرعی ويعلمني كل شيء، میں اس سے یہ توقع اور امید کرتا ہوں کہ وہ مجھے سارا کچھ سکھائیں گے. فتحت رعایتکم تحت اشرافکم، تمہاری نگرانی میں. فالمرجو، تو یہ رجا ہے اور امید ہے. من سماحتکم، تمہارے جو یعنی سماحہ، نحن نستطيع ان نترجم کہ آپ کی بلند شان، اور آپ حضرت سے یہ میں التجا کرتا ہوں. من سماحتکم ان تقبلونی، کہ آپ مجھے قبول کریں. عندکم، اپنے پاس. فی الصف الثالث، فلکم اقصی غایات الشکر، تمہارے لیے میری طرف سے بہت بہت زیادہ شکر و تقدیر، اور بہت زیادہ احترام. یعنی میں بہت زیادہ احترام اور بہت زیادہ شکر اور آپ حضرات کے لیے بجا لاؤں. فلکم اقصی غایات، اقصی معنی ابعد، یعنی ایسے شکر کہ جس کی کوئی انتہا نہیں. میں اتنا زیادہ آپ کا جو ہے نا ممنون و مشکور رہوں گا، تمہارا میں شکر گزار رہوں گا. وفی الأخیر نکتب العارض، العارض معناه المقدم الذي قدم العريضة والذي عرض العريضة، عرضها قدمها إلى الإدارة والمدرسة. العارض من؟ محمد محسن هو الطالب. التاريخ مثلا نحن نكتب 14/7/2021، وهكذا نتعلم العريضة ونكتب. فأنتم أيضا تستفيدون، اكتبوا هذه العريضة مرة ومرتين وتكتبون مواضيع مختلفة، فاختاروا فيها هذه الطريقة التي أنتم رأيتم هنا. فأول شيء نكتب هنا عريضة، ثم إلى معالي الشيخ مدير المدرسة حفظه الله، السلام عليكم، الموضوع طلب الالتحاق. ثم من هناك نكتب الموضوع بتمامه ونطلب ما نريد. والسلام عليكم ورحمة الله وبركاته. سنلتقي إن شاء الله في المستوى الثالث، وهو المستوى مفيد وعال جدا. سنلتقي. السلام عليكم.